طيب نرجع كمان مرة تانية لأنها الإكزرسيس نيميرو 4. إكزرسيس نيميرو 4 عنده شوية سينيفيكاسيون فيزيك أكثر من غيره. سينيفيكاسيون هي إنه في يقول إنه هذا البروبلème c'est un problème de contact électrique entre deux charges Q1 et Q2. Tout d'abord, je considère بهذا numéro 4 les deux charges Q1 et Q2 sont deux boules ponctuelles. برجع بقول بول ponctuelles identiques. لما بقول بول ponctuelles identiques يعني de même dimension. Implicitement, les deux boules ont les mêmes rayons R1 et R2. Si je place Q1 et Q2 sur les points AB de distance entre elles de 3 cm, on nous demande tout d'abord de calculer la force électrostatique appliquée sur A en provenance de B ou bien sur B en provenance de VA, de QA. Cette force FA est égale à FB, donc c'est K, QA fois QB divisé par le carré de leur distance. FA est égal à FB, comme vous faites le calcul, est égal à 3,6 fois 10 moins 4 newtons. بعدين في عندي après le contact هلا بالبروبلم بالبارتي دو شو اللي عملناه عمليا صار في كونتاكت قربنا هودي الاثنين بول ضربناهم ببعضهم وبعدين رجعنا فرقناهم عن بعضهم وحطيناهم على نفس الديستانس. هون لسه باستي حقيقه أي problème de contact électrique, il y aura eu une nouvelle distribution de charge. Une nouvelle distribution de charge. Les charges élémentaires, au début, c'était Q1 et Q2. Les charges après le contact deviennent Q'1 et Q'2. La conservation de charge implique que la somme des charges du système avant le contact, اللي هو Q1 plus Q2, مثل ما شايفين هون, va être égal à la somme des charges Q'1 plus Q'2 اللي هي après le contact. بعدين في شغلة تانية بدنا نبقى نحكي عنها بعدين, هيدي ما تسألوني كتير عنها هلا, اللي هي بده يكون عندنا لما بكون في contact électrique entre deux corps chargés, أو contact direct أو liaison par un fil conducteur. بصير في عندي égalité des potentiels. اللي عندي هيدي الégalité Q'1 K Q'1 sur R1 est égal K Q'2 sur R2. هيدي بنشوفها بالشابيتر suivant. بس هون بما انه les deux boules sont identiques يعني R1 est égal à R2 يعني ça se simplifie et K se simplifie et par suite Q'1 est égal à Q'2. Q'1 est égal à Q'2 وفي عندنا نحن Q'1 plus Q'2 باخذ الصم دي شارج à l'état initial, باخذوا انتبهوا باخذوا صم الجبريك يعني شارج بوزيتيف زائد شارج نيجاتيف 3 moins 12 بيطلع لي moins 9 fois 10 puissance moins 9. Q'1 donc est égal à Q'2 صارت نصها يعني moins 4,5 fois 10 moins 9 coulombs. La force qui s'établit sur A ou bien sur B, c'est une force maintenant force répulsive. C'est une force répulsive car les charges à l'état final deviennent égales يعني en module et en signe. مثل ما شايفين بالبارتي 1 بهذا البروبليم كان في عندي force d'attraction, لما عملنا كونتاكت صار في عندي force de répulsion. Bien, هذا بخصوص النيميرو 4. النيميرو 5 اللي هو بده شوية شغل زيادة, هي إذا بتشوفوا الإنونسي باللي بعتنا لكم إياه بأول مرة بالبارتي 1, هي إنه لا ما بحكي عن البارتي عن البروبليم نيميرو 6. بروبليم نيميرو 6 بروبليم 5 اتركوا لي إياه, هيدا مش رح نشتغل فيه. بالبروبليم 6 حطينا 4 شارج identiques A اللي هي يعني aux 4 coins d'un carré ABCD de distance A de côté A اللي عندها distance de 20 cm. حطينا هو الشارج مثل ما شايفين, les charges identiques A
sur A plus Q, sur B plus Q, sur C plus Q et sur D plus Q. Comme première partie, on nous demande de calculer le champ créé par le champ électrique, maintenant créé par ces 4 charges au centre du carré ainsi formé. طيب الشارج هن موجودين مثل ما قلنا aux 4 coins d'un carré. فاذا مثل ما شايفين اذا بكتب طلعوا لي هيدي اللي قدامنا شو بتعمل لي او ان شان ريبولسيف اللي هو والبي اللي هون هي الشارج بي بتعمل لي شان ريبولسيف بي، والسي بتعمل لي شان ريبولسيف سي، والدي بتعمل لي شان ريبولسيف دي. مثل ما شايفين اذا بعمل الكالكول بيطلع معي ايجال بي ايجال سي ايجال دي، كلهم عندهم نفس هيدي الفالور مثل ما شايفين، يعني 4 fois Q sur la distance au carré. إذا الكوتي du carré هي petit a، الدياغونال AC شو بتكون A racine de 2، الAO هي A racine de 2 sur 2 لأنه نصها. طيب بحطهم بالشغل اللي عندي إياه بيطلع ال A égale 2 4 fois Q sur A au carré. إذا بجمع الفيكتور مثل ما شايفينهم بلاحظ إنه ال EA وال EC sont deux vecteurs opposés. Leur résultante est nulle. وفي عندي ال EB وال ED كمان ال EB وال ED sont deux champs opposés donc la résultante est nulle. Et par suite بأول partie من le numéro 6 le champ résultant sur la figure est bien sûr dans le calcul. Le champ résultant est donc nul. Maintenant pour la partie B. Pour la partie B, les charges sont placées sur A moins Q, sur B plus Q, sur C moins Q, sur D plus Q. Donc, moins plus moins plus. كمان نفس القصة. طلع هون شو بده يتغير. ال EA بدها تجي ريبولسيف، بينما وال EC بدها تجي كمان عفوا ال EA اتراكتيف وال EC اتراكتيف. ال EB maintenant بما انها بوزيتيف بدها تيجي ريبولسيف، وال ED بدها تيجي كمان ريبولسيف. بجمعهم كلهم مع بعض بنفس الطريقه عم بلاحظ ال EA وال EC هم دو فيكتور اوبوزي، وال EB وال ED دو فيكتور اوبوزي، والريزلتانت كمان عم تكون نول. بالبارتي سي مثل ما شايفين عندي انه ال E هي EA بلس EB بلس EC بلس ED، بس شو اللي صار؟ هون بالبارتي سي بثالث رسمه بالكعب في عندي بالبوان A بلس كيو، بالبوان B بلس كيو، بالبوان C هي موان كيو، وبالبوان D هي كمان موان كيو. بعمل الشان برسمهم طلعوا بالبوان A بيطلع لي الاو عليك وينها عم تطلع ريبولسيف، والبوان B بتعمل لي كمان شان ريبولسيف على الاو بي. الشارج ان سي بتعطيني شان attractif vers le point C، وكمان الشارج en D تعطيني en haut un champ attractif. نفس القصة بجمعهم كلهم somme فيكتوريال. مشان هيك إلي مصلحة شو أعمل؟ بقول R1 يعني أول ريزلتانت هي EA plus EC اللي هي 2 EA لأنه اثنيناتهم بيساووا بعضهم، وكمان نفس الشيء بعمل ال EB plus ED بعملها بسميها R2 يعني deuxième vecteur résultante هون، هاي R1 هون وهي R2 هون، معناتها انه صار يطلعوا بالرسمي هون اللي حدي R1 وال R2 واثنيناتهم دو فالور ايجال وبيربنديكولار، بس ال R1 مثل ما شايفينها وال R2 وحده بتساوي 2 AA وحده بتساوي 2 EB، بس ما هو بالاساس ال AA بتساوي ال EB، فاذا صار عندي هذا الفيكتور عنده R1 و R2، صار الشان ريزولتان شو هو؟ R1 راسين دو 2 لأنه عندي هون طلع الشان ريزولتان للأو هي الدياغونال للكاري انسي فورمي، دونك او ايجال R1 راسين دو 2، بحط ال R1 بقيمتها اللي هي 2A وبحط الراسين دو 2، بعمل الكالكول نيميريك للكل بيطلع عندي 5 fois 10 puissance 0.9 5 fois 0.9 fois 10 puissance moins 4 نيوتن par coulomb. مثل ما شايفين الاو فيرتيكال والاو فير لو با، وهيك بنكون رسمنا الريزلتانت هي مثل ما شايفين ان روج
الاو فيرتيكال فير لو با هي الشان ريزولتان. برجع بقول بالبوان ا باول بارتي طلع عندي شان ريزولتان نول، بالبي شان ريزولتان نول، بالسي هي شان ريزولتان فيرتيكال كوم ديريكسيون فيرتيكال et dirigé vers le bas مثل ما شايفين هيدي البوان او. لحد هون رح نوقف هلا بهودي 2 اكزرسيس. بكره بدي ابعث لكم كلك اكزرسيس شوي فيهم شغل نيميريك، بس هودي رح يكونوا عن الكور شارجي، عن ديستريبيوشن لينيير، ديستريبيوشن سيرفاسيك et ديستريبيوشن فولوميك. فبتامل انه هودي اللي حكينا فيهم تحطوا لي شو هي مراجعتكم لهم، ان شاء الله تكونوا عم تفهموا. ما في مشاكل صوت، حطونا بالجو، بهمني مراجعاتكم وملاحظاتكم، وعلى ضوءها برجع ببعث لكم انا باقرب وقت كمان بعض الاكزرسيسات سوبليمنتير لنغطي اول شابيتر. يعطيكم العافيه.